السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما وانیں آئی ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن عبد الله بن عمر رضی اللہ تعالی عنہما، چہ واجہ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما چہ روایتیں۔ عن النبی صلی اللہ علیہ وسلم، روایت کن چہ نبی صلی اللہ علیہ وسلم۔ قال، واجہ فرمائنت، من جر، ہر مردمے کہ لونجاں بکن، ثوبہ، وتی گدا، خیلاء، تکبر نیتا، تکبر گوما، لم ینظر اللہ، نچاریت اللہ تبارک و تعالی، الیہ، آہی نیمگا، یوم القیامت، قیامت روچا۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگے، ہر مردمے کہ وتی گداں لونجاں بکاں یا وتی گداں دراج بکاں اور اللہ تبارک و تکبر ذریعہ، اللہ تبارک و تعالی قیامت روچا آئی نیمگا نچاری۔ اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم ہما مردمان نیمگا اشارہ کنگا یا گوشگا ہیں کہ آ وتی پشکاں یا شلواراں باز مزن کناں اور آ انچو دراج کناں، انچو دراج کناں کہ آ پادانی گپیاں چہ جہل رو۔ اور پدا آئی نیت ہمشیں کہ تکبر، آئی نیت مزنی، فخر۔ تو اے وڑیں نیت، اے وڑیں مردم واسطہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بلاہیں سزائی گوشت کہ قیامت روچا کہ اللہ تبارک و تعالی نظر رحمت آئی نیمگا نچاری گڑا بزاں تباہ و بربادی۔ اور ہمیں وڑا بعضیں حدیثاں توکا استیں کہ مردم وتی شلوارا مردیں آدم گپیاں چہ برز بکاں، گپیاں چہ چیر بہ بی تو اے گناہے اور قیامت روچا آس توکا روت و سچی۔ اور بعضیں مردم ہمیں گوشاں کہ ہر مردمے کہ تکبر نیت نہ بی، آ وتی شلوارا مردیں آدم گپیاں چہ جہل کت کائن نہ، بلکہ دگہ حدیثاں توکا استیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ما اسفل من الکعبین من الازار فی النار، ففی النار۔ ہر مردمے کہ وتی پشک یا گود یا وتی چادر یا وتی شلوار گپیاں چہ جہل تر کت، گڑا آ جہنم توکا ہستیں، آ جہنم ءَ روتیں۔ ادا تکبر قید نیست اے حدیث توکا۔ بس ادا نبی صلی اللہ علیہ وسلم گوشگا ہیں کہ ہر شلوارے کہ آ گپیاں چہ جہل بہ بی، آ جہنم ءَ روتیں۔ تو لہذا مارا شمارا لوٹی کہ ما شما مردیں آدم اے چیز اہتمام بکنیں۔ اور دگہ حدیث توکا کہتے ہیں کہ سے ہنچیں کہ بدبختیں مردماں کہ قیامت روچ اللہ تبارک و تعالی آہانی نیمگا نچاریت، آہانا گناہ چہ پاک نہ کنت اور آہانی واسطہ دردناکیں عذاب ہستے۔ صحابہ گوشت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، خابوا و خسروا، اے وڑ سکیں نقصان کنوکیں مردماں، کجام بدبختیں مردماں؟ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم چمے سئیناں چہ یکے ہما گوشت کہ المسبل الازار، کہ ہما مردم کہ وتی شلوارا گپیاں چہ جہل کا مردیں آدم۔ تو لہذا اے سکیں خطرناکیں چیزے۔ و معاشرہ توکا مردم ہما مردم سمجھیں کہ ملائے یا کہ تبلیغی یا کہ مثلاً دیندارے، بس آ وتی شلوار پادگا برز کا، اناں، بلکہ ما درستیں مسلمانانی واسطہ اے ہستیں کہ ما دین سر عمل بکنیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم سنتانی سر عمل کنیں۔ اور بعض مردم اے سنت سر ہم مذاق کناں، ہما مردم کہ آ وتی شلوار کا گپیاں چہ برز کناں و مردم مذاق کناں، گوشی آپا روگا ایں، شلوار مان جتا۔ اناں، اے نبی صلی اللہ علیہ وسلم سنت ہے۔ حتیٰ کہ دگہ روایت توکا کہتے ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اصل ایمان، اصل ایمان ہمشیں کہ مردم شلوار پادگ چہ نیم پادگاں بہ بی۔ مثلاً اشیں کہ ٹانگاں چہ بگر تاکہ گپیاں نیم پہ نیم یا یک مردمے شلوار پادگاں برز کا مردیں آدمے، تو ای ہوں بلاہیں ایمانے۔ تو لہذا اے حدیث چہ مارا شمارا معلوم بی کہ ما وتی گپی و کام پادانی ظاہر بکنیں، ڈنا بکنیں، کم از کم مئے گپی ظاہر بباں۔ پرچہ کہ نبی صلی اللہ علیہ وسلم اے سختیں وعید ہستا، سزا ہستا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیتگا، تو لہذا ما چشاں چہ بچگ کوششا بکنیں۔ جزاکم اللہ خیرا و احسن الجزا۔